صدرية صارت كلها وامريكا ما تحتلها، هاي المدينة. يا عمي، بصمة وتصعد على لسان بابر 990، زعيم مرة بالحلبي، النسخة الأصلية، صاحب المفرد مقلد الفكرة. أقضب أختك المسمير، أختك السارود الشجرة وهمين السمرة. بصمة وتطلع لعيون ابن أم الزعيم الكافر حلبي، النسخة الأصلية، شتال الزلم شتال الجوكرية، رافع اكتاف الراية الحلبية. اخو القحبة اللي مسمي اختك الساروت، اسمع، رفعت الراية وبدأت المعركة. كبيرك الليلة يدور قدامي على فكة الصاد ابن المنيوكة، خيتك بالمصمات ما راح اتركه. انت اخو القحبة، اخو تنيش توشتكة، لا تصابر امامي، عرضك راح اهلكه. اغضب كس اختك العير والشوكة، اترك كس اختك 10,000 بلوكة. يا فرخ، ما نعرف ابوك من الدرل ومن الحسكة، نيش عضك في مدينة الرقة. لا تعب كس اختك العيب بالمحل والشركة، اخلي اختك تستغفر في رب المكة. شرف اختك صار مثل العلكة، يا جوال العيور بكس اختك اسقة. اللاهين اختك ملقبة الملوكة. الصاد اخو بلات العير، يا فرخ، اني الحوت وانت السمكة، لا عير بكس اختك ادقها. ابن القحبة، كس اختك كله قرف وشرمطة مليان حكة، خيتك تخضع قبالي وعير بكس اختك ازكة. اخو القحبة، احط بكس اختك النت والشبكة. اخو القحبة الصاروت، اختك تنيش وتطلع من كسها الضحكة، اختك على عيري بركة تمسك زبدة وتفركه. اخو القحبة الصاروت، توقف ولا تتمادى بالحركة، عيري بكس اختك ورقة. اخو القحبة الصاروت، اصعد ابن القحبة، ولت التنيش ولت اللي حاب.